بنگیج گوں ہدائے ناما۔ بلوچ راج تپاکی دیوان ءِ کارمستر و کماش واجہ حاجی رزاق امشازئی، دیوان ءِ دردانک و گل تران و شاہزانت و استاد، ازمگر، گشندہ و مہربانیں برات و بانکیں گوہاران و شاہی مہذبیں مہماناں دروت و درہبات و پر مہریں سلام۔ شالا وشدل و شادان باتے۔ ہنچو با شمئے کستر عابد آسکانی۔ بنگیج گوں ہدائے ناما۔ بلوچ راج تپاکی ءِ پلیں دیوان، شالا یک پیما وشدل و شادان باتے۔ دیوان ءِ شاہزانتیں مہرباناں، ما شما یک بنگپے وتی دیوان ءَ ایر کتگ ات کہ ما شما وتی گروہ ءِ کارمستر واجہ حاجی رضا گمشازئی ءَ یک پنام و لقبے بدئیں۔ پرچے کہ واجہ گمشازئی ایوکا مئے گروہ ءِ سرکماش نہ ایں، ایشی ءَ ابید آ یک جوانین و دردواریں انسانے، آئی ءِ راج ءِ ہزمت پہ کسا چیر نیاں، چہ کسا چیر نیاں۔ دنیگا یک کسان سندیں ورنائے، بلے دہل چہ دوتاکی ءَ پیداوریں۔ آ شپ روچ وتی بزگ و بے وسیں راج ءِ درداں شریداریں۔ جنین آدمے بہ بی شر، مردین آدمے بہ بی شر، چک و زہگے بہ بی یک کپتوک و کماشے، داں آئی ءِ دست روت، دست ڈک انت، آ آئی ءَ ناامیت نہ کنت۔ جہد کنت کہ بیمار ءِ درد کمتر بہ بنت، بزاں کورانی طبیب انت و لنگانی اسا۔ بژنی گپ ایش انت کہ دگہ راجاں مالدار و مگیمیں مردم ہا، ہوربندی یکمشتی دردواریں دیوان و درگاہ ہا، دردواریں ادارہ ہا، بلے مئے گورا شگر انت۔ بلے مئے گورا شگریں، چوشیں چیز نگواہی، پمیشکا مئے راجی گمجتیں نادراہ پہ جوانیں درمان و دارگی ءَ نہ رسنت و اللہ اش وتی مال کنت۔ مئے گورا مالدار و مگیمیں مردمانی کمی نہ انت، بلے قول شہ سسائیں سید ہاشمی ئیگا دل گریبیں ہزگار انت۔ آیانی سسائے لسون انچو برز نہ انت کہ راجی چاگرد و جاوراں مارت بکناں۔ پمیشکا ما بلوچ راج ءَ ہما ہدا ہست، ہدا ما پہ وتی بودناکی ءَ وت چست نہ بیں۔ ہدا ہچبر چہ آزمان ءَ ایر نئیت و مارا کمک نہ کنت۔ اے کم و گیش 4 سالیں واجہ گمشازئی وتی راج ءِ ہمے نزوریں پہنات ءَ گون انت، بلے یکے، یک ہدائے و عالمے بازیں۔ آ کئیا کمک بکن؟ کئی طبیب ببی؟ کئی زہماں آزگ و تازگیں مارم بکن؟ یکیا ہدا لائکیں۔ اے پڑا بلوچ راج ءَ بازیں دردوارے پکاریں و گمشازئی چوشیں ہزگارے ہم نئیں کہ درستیں راجی درداں درمان بکن۔ کہ درستیں درداں آ اے وڑ درمان بکنت۔ او راجی آئی ءِ مال تکشگیں، جاہے وتیں، جاہے دگری ءِ پشت ءَ مانتری۔ آئی ءِ راجی کپتوک و نادراہانی درد و دورانی ترہینگ ءِ جہد و جہد ءَ کنت۔ گڑا مارا بایدیں ما چوشیں مردم ءِ پشت ءَ ببیں، چوشیں مردم ءَ دل اڈی بدیں۔ اگن دستیں رسی و جوازتیں ہستیں کمکے بکنیں، پرچے کہ چاپ یکیں دست ءَ توار نہ کن۔ او نی بیایت گپ ءَ پد ءَ چہ بن ءَ سند ءَ دئیں۔ گوں ہمے بنگپ ءَ کہ ما ماں دیوان ءَ ایر کتگ ات، مئے لہتے مڑاداریں واجہاں اے بارو ءَ وتی وتی گپ جنان کتنت، وتی سسا ءِ پدا وتی شئورش دیوان ءِ دیم ءَ ایر کتنت، بلے دیوان ءِ درستیں مردماں وتی شئور و سلاہ مارا انگا نہ داتگ اتنت۔ پمیشکا ما چہ آہاں دزبندی کت کہ داں یک شنبہ ءَ آ وتی شئور و سلاہاں بدیاں، تاکہ دوشنبہ ءِ سہب ءِ سرا ما وتی اے بنگپ ءَ آسری ءَ برسینیں۔ پرچے کہ ایوکا چیزے مردمے شئور ءِ دئیگا ما جوانین و دلجمیں گیش و گیوارے کت نہ کنیں۔ اے چو بی یک گچین کاری یے۔ ہرچ باسکے ءَ کہ دنیگا وتی شئور مارا داتگ انت، ما ادا جہلا نبشتگش کنیں تاکہ ہر کس چرے بنگپ ءِ آسرا زانتکار بہ بیت۔ آ نام ایش انت۔ ہمے واجہ شمیم بہار، واجہ ابراہیم حسنی، واجہ زرین آسکانی، واجہ غلام حیدر کزوری، واجہ محمد پارئی، واجہ خلیل کریم زئی، واجہ غریب نواز، واجہ خورشید کمالان زئی، واجہ میر جلال زئی، واجہ علی بخش دشتیاری، واجہ محمد طاہر و واجہ عبدالحکیم بیگان، واجہ میرین آسکانی، واجہ محمد قاسم بلوچ، واجہ قدیر بلوچ، واجہ حاجی عبدالرحمن بلوچ، واجہ محمد اسلم بلوچ، واجہ یار محمد بلوچ۔ اے ہما مردم تاں کہ ایشاں چیزیا پیسرا استیں وتی شور داتگ تاں، چیزیا پدا زی داتگاں، ما پدا ہور کتگاں۔ اے مردماں درستاں، اے براہندگیں واجہاں درستاں مئے ہما داتگیں پہ نام راجدوست باروا صدی صد اوست کتگ و وتی نیکیں واہگ درشانتگ انت کہ ما آہانی منتوار ایں۔ دومی چیزے گپ، البتہ آہاں ہمے مردمانی تہا، مڑاداریں مردمانی تہا چیزے گپ اے ہم جنگ بیتگ کہ واجہ گمشادزئی ءِ نام گموار بہ بی، ڈاٹار بہ بی، راج پہاز بہ بی، دردوار بہ بی۔ او ہمے پیما کہ استیں واجہ حاجی غلام حیدر کزوری ءَ ہم یک برے گوشتگ کہ واجہ انچیں یک کردارے ءِ ہدابندیں کہ آئی ءَ حاجت نیستیں چوشیں چیزے، بلے رندا پدا آئی ءَ وتی اے گپ ءِ پسو ءَ گو کہ منا ہمے راجدوست ءِ گال دوست بی، پمیشکا ما ہم ہمے گپ ءِ سرا تپاک کناں کہ ہرچ پنام گالے، پنامے کہ واجہ عابد آسکانی ءَ داتا، آئی ءَ مارا سر ءُ چمانیں۔ اے بیتاں اے نام۔ نی بیائے ہما نامانی باروا کہ ہما ناماں نی مڑاداریں واجہ دیوان توکا لہتے بیتا، لہتے نہ بیتا، لہتے ءَ کارے کپتا، لہتے ہزار بے بلا بیماریں، لہتے یک نیمگے شتا، دزگٹی انسان ءِ بازاں، بلے ہما مردم کہ ہمدا بیتا، آ ہوں ہر کسا دیتگاں، آہاں دگہ بنگپانی سرا ہم گپ جتا، بلے اے باروا وتی شورش نہ داتگاں۔ اے چیزا ہما بزاننت و ہماہانی وتی جند ءِ ہیال۔ بہرحال، اے واجہانی تہا واجہ پروفیسر عبدالحمید ایران نژاد، واجہ ولید گربنی، واجہ ارجمندی، واجہ رائد تگرانی، واجہ اختر تگرانی، واجہ خدا بخش رئیسی، واجہ انور غلام، واجہ راج پہاز، واجہ ڈی ایم بلوچ، واجہ عبدالصمد کوہکی، واجہ علی بلوچ نوروزی، واجہ عارف رند، واجہ کاروانی، واجہ چاکر یلانزئی، واجہ عبدالواحد بندیگ۔ اے ہما مردماں کہ اشان توکا بازینے بلکیں دیوانا نہ بیتا، بازینے بلکیں آئی وتی جندے پریشانی سببا آئی دیوانا بہر زرت نہ کتا، بلے بزاں اے مردماں بہر نہ زرتا۔ گپ نہ جتگ، اے بارو شورے وتی نہ داتگ۔ او سئے روچا ما صبر کو، سئے روچا چہ گیشتر اے چیزا گرینگ دیما جوانیں چیزے و نہ ایں۔ نی بیائے واجہ خورشید کمالانزئی ءَ سید گنج ءِ دپ پچ کتگ و آئی تہا راج دوست ءِ بزانت شوہاز کتگ۔ سید گنج گوشی کہ راج دوست بزاں نیشنلسٹ، ہما کہ وتی ڈیھ، راج و آئی ءِ زبان و دود و ربیدگاں دوست دار انت۔ راج دوست ءِ دریائیں بزانت ءَ بچار۔ واجہاں، مڑاداراں، دوستیگیں ہمبلاں، اے گپاں چہ رند منی کرا دگہ سئے پتہ لیب لچہ، سئے پتہ ایر انت۔ اے سئیں طاقتوریں پتہاں ہم من شمئے دیما پیش کناں۔ چہ ایشاں یکے بلوچی زبان ءِ گل گفتار واجہ برکت برجان۔ برکت برجان اے باروا گوشی، راج دوست ءِ پنامہ واجہ گمشاد زئی ہزار بر کرزی۔ من گوں واجہ آسکانی ءَ تپاکاں، امیدیں کہ واجہ گمشاد زئی مارا درستاں، شمارا و مارا وژنام کنت۔ باز زبردستیں گپے۔ دومی پتہ، آ پتہ ءِ نام ءَ یکا، اے پتہ ءِ نام ءَ بادشاہ۔ اے پتہ چہبار ءِ بحریہ دانشگاہ ءِ بوہیریں استاد و زبان کواس واجہ دکتر جہاندیدہ ایں۔ دکتر جہاندیدہ اے باروا گوشی، واجہ گمشادزئی ءَ دیریں ءَ من پجاہ کاراں۔ آ یک دردواریں راجی مردمے۔ ہر نیکیں سپت و ستا آئی تہا، آئی بالادا ہستیں۔ من گوں واجہ عابد آسکانی ءِ داتگیں پنامگال راج دوست ءَ تپاک کناں۔ اللہ واجہ رضا گمشادزئی ءَ چہ ہرچ بد بلاہ ءَ برکینات، وتی راجی ہزمتاں قبول بکنات۔ مئے ہم دعا ہمیش انت۔ مڑاداریں دیوان، دگہ یک پتائے پش کپتا، یک لیبل ءِ چئے پش کپتا، آ رانی ایں۔ یکا من جا، بادشاہ من جا، رانی۔ آ استیں بانکیں گہارانیگیں۔ الما ما وتی دل ءَ زاناں کہ آہانی اوٹ، آہانی رئے ہم واجہ گمشادزئی ئیگیں۔ پرچے آ اشکنگایاں۔ گوستگیں روچ ءَ افغانستان توکا یا ظالم و زوراکیں مردمی ءَ کہ استیں مئے بلوچ زالبولے چمدا سیر کتگ و برتگ ءَ، آئی ءَ سئے دانگ جنین چک بیتگ ءَ، بلے آ ظالم ءَ ڈالچار کتگ ءَ کہ ترا پرچے مردین چک نہ بی۔ گڑا ہمے گمشادزئی ءَ کہ آئی ءَ ہمت کو، چمودا چہ کہ استیں وتی زالبول، وتی گہار پہ عزت گیش و گیوار کنائینت و آورت۔ اے باز مزنیں کمالے۔ اے پتہ ءِ جنگا گوں رند واجہ گمشادزئی چہ مرچیگا ما ترا حاجی رضا راج دوست گمشادزئی گوشیں۔ راج دوست ءِ پنام ترا مبارک بہ بی۔ امیدیں تو مئے واہگانی پدا وتی بزگیں راج ءِ درداں درمان کن ئے۔ ادا ما وتی ہما بیل و برات و براہندگانی منت ءَ گراں کہ آیاں مئے داتگیں پنام ءِ سرا وتی رضا و واہگانی مہر جت۔ شمئے کستر عابد آسکانی، وش و وشدل بات ئے۔ ما عابد آسکانی واجہ رضا بلوچ راج دوست ءَ نوکیں پنام ءِ درگت ءَ مبارک بات دیان و مرابات گوشاں و وتی درستیں ہمبل و بیل و ہمراہانی منتاں ہم چہ دل ءِ جہلانکیاں گراں کہ اگاں آ پہ راج دوست ءِ پنام ءِ دئیگ ءَ تپاک و ہمشور و ہمدست مہ بوتیناں، ہمے کار ہم مئے ناتپاکی ءِ یک نہ وشیں یاتے بوتگ ات و مدامی پش کپتگ ات۔ شمئے کستر عابد آسکانی۔